بسم الله الرحمن الرحيم نو يفتحوا دينان يفنو قدو يالو أكوان بانسا باخي يجالو سينا قونا نتو سينا نمدالو داوتي المبار في خيس اللالو نو يفتحوا دينان يفنو قدو يالو أكوان بانسا باخي يجالو سينا قونا نتو سينا نمدالو داوتي المبار في خيس اللالو أكمنا كاجرتو فجنا فقدنيه إسن هذا كبو خجسا لا بدنه السلام عليكم يا بوليه يندينه نجيا نفتها بكما هجرتني غيرها للسو إفانتون يا دينه بريمي ربيرا أركاجيرو داني umriinu dheeraysee as geenye jaranaha akkam irra jirtu akka baarakhanaha musiibaan dunyaa hin beeytu sunqana ilmina ma rabbitti kha'ee morkanaha iliyoo hammatu bu'aani siitanaha akka if yaadannu fideha gakhanaha ربي ما لنهني خمتقا بومنا نمني فيران دوركين فيروسي كورونا أكخين يلالي يا ربي أولانا إفنو بيسي سيتي نباسي ربنا ما في كمنا نقم سويانو أكوان بانسانا باغي يجالو سينا قونا نتو سينا نمدالو داوتي المبار في زلال جيريني لفاخون هو اللي برسيسا وانو اركم فيني ميكانو غرسيسا الرجين يخونو ديباتو ما ترساها نمو جيرين جمال بوخا نقويسا جهانيس جيسيسا خفاتيس خفساها ميكانتام أولي ميكاكا بريجيسا نمائي في بينو إفما قجيسا أما ساس دي بنان أكما خليسا ديروي المنما معلومة سرسا اتودا بلمتي توندار رباسها قوتي ربي هندي خغرفا موف قرصا أما السار في توباني سرسا درانو أقري ربيني مجرها بلابو تهنداف سببات جرها أمنيا نماتو دانقا دابري أرها ديرو خانو متو دابتي مونرها أكا هونغا كينين هونغيسي أسدورا يا ربي يا رحمن نفدي بي خرا خرنو ديبسي نولي جال نرها ربي تون جئ خجما جبنه نبيتي اللي آني قبمو من تونه خربي نوفي بين جئ خيسني لسانو حالنا هجيدا مركنه يسفي رانفينو أكوان جتنه سببو تديفني خنهمي قراني زلينو مدتي دكينيا سلبني ويفتحوا لنا إفنو قدو يالو أكوان بانسا باخي يجالو سينا قونا نتو سينا نمدالو داوتي المبار في زلالو بيا مسلماتي مسلمني ركته قمنا إن شاء الله ممتي شكنه داقوته
شكنا بين إفيف دبته دامته إسان دال توتيا جئدا برفته منه دا خيسا والأنسى ركته بينا بيتتي قمنان هاي أممته هيامو قفامي اتوبا دافمته إني دائم بدي يايكا غلانا لبو جيراتي سوف بقايا أنغنا بقاني والقهام بيدون يا فانا صدقا فنانا هنقبي يتنها تمهمين تمديسا بيتوان ألنا أمينيا والكه قما في قمنا نراجو في ربي كعبة في مدينة صلاة الجماعة ندورك أركنا أكل ما نماتين هم بيني برنا تيران أبابيلي شمبرو ساسنا إديك سفيدي فيروسي كورونا غما في غمنا نوكام سويادو أكوان بانسا باخي يجالو سينا قمنا نتو سينا مدهانو داويتي المباهي زلزال لكو ساچوس غري عزرينو مجرها تكان غاري غرو تكدو بيبرا نمو اتفجوف ترسي نخرا وغيون نفيا ورين غارغرا دامتان وانسلا قدوتا همرها وللرافقادا هركا في ديقادها سوچيلي تكيسا دنديسان دابدها سببو تقدو أنسني فردا وان اتي سافملو اتسني هجدها قروما دان همتون إراو في قدها جيدام سقدو أكل ما تكادها كورونا ندبرا سلابه كمادا مداها بسلي ملتو ميدالا منغونو تكاو جيسودها وانتي أمنتن يا داوال مركدها وانما مديسو جتشو إفقصدها وليفقال لان تلتي ولينو فتشورها ولينقال لتانا نقاها بفدا قبتيمي قامتمتو جرسين جدودها تكيو والأبدن كما والين قبادها إجانا كان هفني هجابا جتشودا ويفتحوا لنا إفنقروا يارو أكوان بازا باقي يجارو سينا قمنا نتو سينا مدارو داويتي المباهي زلال تامسها غخنا إرقوا لنجنه وقتي والأركو وان آداها قدن به دفع الراس خنو اسمه رانفني علينا فكاتي خوالي دامنه ولتي ديبني ربي عمري نفخنه يروها غخنا تلبومي قدمنه واميكا أركنه واميكا انتمدمنه ميكنا ابني خليه ولين خارور فدنه قروري ساهفي أم نبي راسينه ربي تي هاتولو نموتي نيامبينه ندفو دافتيسي أصوتي قرفوينه ربي جارا قدي إرغاني بسفنه هدد تندفئ وان بايلا مزينه بايلا با وقادا سيونا في عادته يادد تندفئ يونا دا غيفته
سيناني يوسنو جتنا تيافته أكان سين جايسان بربادي دبفته منادا جيفته توما فين راوسته أنومان تتقى الرما ببته بربادي قردو يويف بروفته أمبايلا من ياني خنو الراس رفه كما في قمنا ولقو قدو فيه وانين أركض الرا ولتي جوجو فيه سينا بردو وانجرا رافي خانتو خان درني خاندوري هنقفه نمو بارون دمو أكسان فدنه سينا بيتي جاء سانا ولني نو يفتحو دينا نفنو قدو يالو أكوان أبانزا أباخي يجالو سينا قمنا لتو سينا نمدهلو داويتي المباي في غيس اللالو يا باتو تاريخ هقا جاري جتوه نبيتن انيو في انيو اكبانتوه خينيا رفسادا هقاي فارسيتو قبنا سينا ديني فكينيا فرتوه ديرنا مجوتو خينيا جايمتوه خينيا جيتشون قرو خينيا نامان قوتوه أراجي ندهمي جمستي قبتو ترين نساكي اجتفاي يدتوه أكسما لبيتي فولتي نرقويتوه قلتي تاوسو خيستي والورتو خيسرا فوق فان مالبو أنبوفتو قما في قمنا نوكم سويانو أكوان بانزا باقي يجالو سينا قمنا نتو سينا نودهانو داويتي مباهي زلزال قمنا سينا جبدو همن هنقو فمنه بيرا كميسيتا تنتقا تنتانه غافساني سدي خوالي تكومنه بيا فرغوتو تكومسي هوغنه صومالي جبوتي تيام فاجانه التراس دبلي غافستو كتانه بيتا كغودي خوالين هوغنه إسابو داس دراس انيوفو بالكوينه انيو دي روجتي نراكا ركنه أحمد إبراهيمي أكنا رانفنه أحمد جيران جان جري سبانه أكجار سينا إماما فكسه سينا بيتنياس خرر جلسه سنيمتي إني يوكسي دقيسه جالالا بياتي خانقبسو ققيسه ميدا جاري ديمون إفرا فتشسه تناف مانا به ربي لين ملكيسه تتافين نقول ربي مبارخيسه قروا رسينا بيتي بريسه تولا هجتمي مفخرا رادفسه بقسينا نساء بكيوه والقيسه ويفتحوا لنا إفنقوا يالو أكوان بانزا باقي يتالو سينا قونا نتو سينا نودانو داويتي المباهي زلال برخو دافور سقلتمي سديته أنقخو داشني صدومي شنته دي آيا كاتته برصدومي تربا جراتا عمرتي وقاخو داشني فوقنا بيته أميرا مؤمنا إماما رقاته
bakki dhaloota isaa hubataa ja'amti ana haaromaayaa asuma kunooti aramaa yaa jechuun yoo beeyte biyyatti nangafaatiin hoggaas gosaaf lammiisaati wanni nangaafanneef haayoon saanii miti barumaalee jennaan dhaqi haramaayaati siifima gandisuun waa ilma saaniiti Abbasa Ibrahim ilma gaafarkate Islaamaaf qopheessuuf itti murteeffate itti seene dhimma yaaddawee rakkate tajaajila isaatiif namni inni filate adilii ja'aniin kan qoodaa fudhate akka himamutti seenaa waan dubbate adil kuni wanti mucarraa hojjate imaama akka ta'uuf hedduu isaa gargaarte gaafa Amir abuun harartaan bulchuu Ahmad Ibrahim khun amiraaf dirmachuu osuma daa'ima ummata rakkachuu waraana taheeti turechi hojjechuu Ahmada chumani seene waa qorachuu mootummaan hararsuun jalqabna laafachuu jarattiin jalqabdee harka diriirfachuu muslima gatanii qabeenya saammachuu kan ajjiira hoggaas muslimni rakkachuu Amir Abu khuni jalqabee jaalachuu qabsoo'eetti fufee ifirraa qolachuu warri kaafiraa kan fagootu hammeesse osoo jiru shiftaan lola itti kaase islaamummaa dabsee hawaasa jallise kanaafi khamdiriis walitti deebise Amirticha garmalee laaffise booda shiftoonni kun Amira ajjeese humna isaa cimsachuuf imaama maddeeyse ganda dhaloota isaa dhaqeef qindeesse diina barbadeessuuf ummata tokkoomse abbaa fardaa dhibbaa walitti gurmeesse hararee deebi'ee humna if wayyeesse qabsoo'eetti fufuuf karoora fageesse gamaa fi gamanaan ukkaamsuu yaalu akka waan abbaan isaa abbaa kiyya caalu seenaa qabna guutuu seenaan madahalu daawwitiin mibbaa osommaataaf qabsaa'uu kan shahiide duraa intalaa imaam mahfuuz ni fuudhee boodarraa angoo imaamummaas arkatee achirraa hawaasa keessattis beekameeti jira osoo jiranii ammas karaa biraa ubataatti duulee tokko kaafiraa Faanu'eel jaaniin farrisaa kabiraa reebee ajjeesitii booji'ee waa maraa ijoollee fi dubartii saamee bu'ee karaa akkuma durgodhuu arraas godhee jira kan isaan deebisuu hin turre gaaf tura dhiiratti uumamtee quban qabu warraa Ahmad Ibrahimis bahemmaa jirjira hammarree sarratti afaan bahay karaa reebee itti seenee gati waa taaddaraa nuyiftahuu dinnaa ifnu godhuu yaalu akka waan abbaan isaa abbaa kiyya caalu seenaa qabna nutuu seenaa nu madaalu daawwitiin mibbaa waraana abbaa fardaa jahaatam booji'e
meeqaataa magatee diinninis faca'e warra miilaas hedduu qabee geesse qe'e qabeenyaa fi namni fuudhamees deebi'e meeshaa waraanallee hedduu harka gahe lolasaa jalqabaa jararraa olaane magaalaa Hararii nagayaan deebi'e oduun isaa kuni bakkayyuu wal gahe ciminaa isaa kadaa namayyuu dhagahe waraanaa cimsachuu haalli isaaf mijjaahe muslimaa qindeessee jaaruutti gattaa'e osoo kaana jiru ummataa qindeessu habiraa dhufemmaas lolee isa cabsu firriilim na dingil khallula gaggeysu malaakaa iljaaniin waraanaan niyaasu barkhuda shanii fi khuda saddeetitti lola itti banee biyya islaamatti adal weerarhamuu oduun dhufnaanitti waraanaa qindeessee irreessuu marratti gabbu'eef jaratti gammoojjii keeysatti waraanni wal seenee dirreedhaa waadhatti moohee kaanas cabsee ol aanee irratti bojii meeshaalee waraanaa sirritti humnisaa guyyumaan guyyaadhaan raacimti tan duraanii caalaa arkatee beekamti as walqixxeessinaan guutuudhaan guututti Somaaliyaa dhaqee jaaruudhaaf biyyatti mootummaa jaarratee facaasee shiftooti Soomaaliyaan guutuun deebitee jalatti jaaree humna isaanii waggaa tokkumatti waggaa tokko booda deebi'ee Hararitti gamaa fi gamanaan ukkaamsuu yaadu akka waan abbaan isaa abbaa kiyya caalu seenaa qabna guutuu seenaa nu madaalu daawwitiin dhibbaa kudha sagal Harar hoggaa seene rabbiin waadaa isaa lafattee hambifne ni beekaa jarattiin akkana dabadde daangaa isaa keessaa loluu akkan taane tooftaa lola isaa jijjiirraachuu aane tooftaa diifeensirraa attaakiitti seene ifiif itti duuluuf jalqabee amnasaa dawwaroos fudhatee yaase jaara keessaa shawaatti ol bahee deeffachuuf lafasaa injifaannumarraani injifaannoo galmeessaa garuu injifannoolee ni galmeesse keessaa tan shumbuuraa huree santu keessaa baasaa namumaa moodiiroo kun maaluu mawaa'insaa Dinni waliif dhaamee facatee sodaasaa warra saarra kisee dacheetti dhiphisaa xiqqoonsiif tuttuqaa shumburaa kureedhaa lola haasawamee guutuu addunyaadhaa shumburaa kureen tun teessumni isiidhaa jidduuduu kamii fi jidduu aadamadhaa achi waalit dhufan seenaa galmeeysuudha barkhudaa shanii fi 29 ji'a maartii keessaa akka faaranjiidha walifuunaannamee imaamaan loluudha aseeliim na dingil jaraaf hoogganaadha silaka saatitti imaama dhaabuudha humna qabu hundaan isa ooggalchuudha sareesaa gurratee dhufe iftuulaadha walit dhufe jarri lachuu jajjabaadha lolli oowwe ammaa morma wal ciruudha ibsahuu dinnaan ifnu godhuu yaalu akka waan abbaansaa abbaa kiyya caalu
سينا قونا نتو سينا رمضان داوود المباهر وراني إماما والنديه منه نمكم خود لما في نمديه بشنيه دجامك أجري سلالا كوفسانيه كم دبال ما في خدجاه جاده عقليني فدتو هقاده يادني انتاتون هنجرتو ربي سيف قونانيه أكنا برويتي أقما سينانيه توفتالو لبي خاجب عبادانيه هريرا قلني للجال قبنانيه أدى جرى توفتالو لساني مسمرا سديتي هرير سجردي إمام أحمديس أفريده ورانا ججبا جدون هرير سدي جدو سيد جرى الدفا جاسده ساشان خيستي قوتتي موهني فايدا للخون مسلمة فكباته أمني قبرومي حملي أركته جبان دور لفتي لفانيس جباته دفي مسلم هطاف كبدي سرته اجيبو داهمتو لفنور رادرته لمندين قل جبون خنديسي بكته لما دا جارمو في ستي والفاته إمامتي تجفصوف محالي تتاته توفتاوير رهتن إني كهرفتي درمي جيتي في ريبابون سنفتي مسمري سينادا فولاجي جيرته أكسو مجرى ساملين سامبوته خندرغا بروممو جيرينيا جالته نمهور دفابي بوديسي مالتاتي غما في غمنا نوكام سويانو أكوان بانزان باغي يجالو سينا قلنا نتو سينا مدهانو داويتي المباهر لولا خان بودان وقالا مطوره لما داك انديسي ورانا ارقجاره توفتا وران هسا ارقوال ججيره انصوكي يادكي امنكا تاموره برخدا شنيفي سديتا كتوره لمنا دين خنان لموال ويرره الرآن ملي أكدور عمبره ورانا ساخيزا تكدو غغره هما سامبو تمي خرابي راغره أزين هار كابانان إمامتي تياره osoo arraaseen kun isaaf qabame injifannoon caalmaatti silaa galmeeffame sababiin isaa zulmiin isaan gaggeeffame namkunkuudha dhalamaa ooltu harka isaatti dhume tanaaf isa qabu yaaliinis godhame garuu siddatanyaa tahee maanaa deeme gara khani bakachoo himame baruma kharatti shawaanis deeffame itti fuufe ammaas kharoorri yoomdume barkhuda shanii fi soddomii lamatti ji'a Mee keeysaa biyya Guraageeti Guraagee qabannaan kutezii waayitti ji'umaatti aanuu ziwaayis guututti baaleesni qabatee ji'a Oogastitti libna dingildheefni tahe caarraasaati oduufuu naannachaa bakkarraa bakkatti barsoddoomii sadii duulanaa maaraatti achisni to'atee yeroo gaabaabatti osuma zarrafi jawtaateetti lastaanis deebitee baruma kanatti
ركوني سانفرا ديمان باكيوتي دعائي من قدو دائما في دبرتي dirqin jijjiirsiisaan bakkayyuu amantii qabeenyaa horachuu dhorkamaan guututti musliimii akka isaa waraana dirqitti gosti roorroon hafnee nuusnee gariiti roorroo nurraa dhiisaa jechuun qabsoosaati. Mee fakkeenya tokkoon haaseesiif odeessaa akka kaa'umsatti xiqqeessee gabaabsaa musliimoota hoggaas roorrifaman keessaa waraa'een Usmaanii dhagayi waa'ee isaa ajajaa waraanaa kan turee gaggeessaa boodarraa qabamee harka seene tasaa warra kaafiraatti dirqiin kaasan keessaa musliimoota loluu dirqamee rakkoosaa osoo kana jiru oduun isa geesse waa'ee imaamtichaa ergaa adda baase gara imaamtichaa xalayaa barreesse imaamnis gammadee xalayaa deebise ودوال باين هبيك قاطرو قبسيسه إماما قنموف إمامني مرتيسه قرو يرو ديرتو مسلما روريسه خباسا أمنون أكرني أديسه ورانا نغسني دركين كافرسيسه أجاجو تبيخو دويسا ماريسيسي ياد ساكي بھلے الدنجا لا ديسي نمكم دي دمي أول إمامتي تقيسي ويفتحوا لنا إفنو قلو يالو أكوان بازا باخي يتالو سينا قونا نتو سينا نمدارو داويتي المبار. بسم الله الرحمن الرحيم نو يفتحوا دينا نفنو قدو يالو أكوان بانسا باخي يجالو سينا قونا نتو سينا نمدالو داويتي المبار في خيس اللالو نو يفتحوا دينا نفنو قدو يالو أكوان بانسا باخي يجالو سينا قونا نتو سينا نمدالو داويتي المباهي زلالو أكمنا قاجرتو فجنا فقدنيه إسنها دقبو خجسا لابنيه السلام عليكم يا بوليه ينديني نقيا نفتها بكما جرتني هيرها للسو إفان دنيا دينه بريمي ربيرا أركاجيرو داني عمري نو ديريسي أسجنيه جردها أكم إيراجرتو أكبار خدها مصيبة دنيا هم بيتو سنخنا المنا ما ربي تخاي مركنها إليو همتو بواني سيتنها أكايف يعدنو فيدها غخنها ربي ما لنهمني خمتك بومنا نمني فيران دوركي فيروسي كورونا أكاخين يلالي يا ربي أولانا إفنو بيسي سيتي نباسي ربنا